التماس دعا برائے حجت خدا امام زمانہ علیہ الصلوۃ والسلام. ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وَإِنَّ نَحْتَاو تُسْكِنَهُ وَرِزَكَا تَوَعَنْ وَتُمَتِعَهُ فِيهَا طَوِيلَا. بسم اللہ الرحمن الرحیم. یا صاحب الاسر والزمان ادرکنا ولا تحلکنا بحق جدت کا سیدہ سلام اللہ علیہ. سلوات پڑھی کرو سین دی عزت اللہم. بسم اللہ الرحمن الرحیم. یا کاشف الکرب عن وجل حسین علیہ السلام اکشف کربی و کرب المومنین بحق اخیق الحسین علیہ السلام. یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ. اللہ عبادت قبول فرما, مومنین دے نیک ارادے پورے فرما. میرے خیال تھک گئے ہو. آمین علی طاقت کوئی نہیں تو تھوڑا میں کیا آکھ سکتا تھا. جن آمین دا موڈ نہ ہوئے تو ذاکر کو آکھ کرو بھی دعا نہ مانگ رہاں دے. بت منگنی نہیں تو بت بندے بندے کو منگنی ہے. جیڑا بندہ اتھوں نہیں منگتا نا وہ تو بندے بندے کو منگتا ہے. ہاں یہ تھوڑی مرضی کی گل ہے. جیڑا اتھوں منگتا ہے وہ تو منگتا نہیں ہو ونڈیندا ہے. جیڑا بندہ ایڈی وڈی بار گاہ چ نہ منگے تو بت بندہ کو منگے تو میں تو کچھ نہیں آکھ سکتا. مالک حاضری قبول فرماوین, جو نیک ارادے ہن پورے فرماوین, مریضوں کو مالک صحت عطا فرماویں, بانیان دے خرچ قبول ہوئے, بانیان دے مرحومین دے درجات بلند ہوئے, صغیر و کبیر و گناہ معاف ہوئے. مالک انہاں دی قدم قدم تے حفاظت فرماویں. آزاداری دا سلسلہ آئی انہاں دی نسل وچ قائم دائم. کروڑاں دی حقہ دعا اے وارث دا ظہور ہوئے. مالک زیارت دے قابل بناوے. دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات سارے حضرات اللہ علیہ وسلم. توجہ ہے صحیح. ذاکر آدھے پہن بھائی آ گئے جنہ ذاکر نے اعلان کیتا نے بھائی وہ ذاکر وہ آ گئے تو وقت بہو تھوڑا پڑھنا چاہیے جی. اصا کو تھوڑے مہمان تو نہیں جناب. علاقہ ہے اپنا پر تنے سمجھو. مولا تو کو محفوظ رکھے جی. بہرحال کیونکہ ٹائم بہت تھوڑا ہے میرے بعد مولا دے ترے ذاکروں کا اعلان ہو چکا ہے. اس حساب نال میں کوشش کراں بھی جیویں بس ذاکر قریب آسی تو میں کوشش کرے سمجھ ممبر چھوڑا کوشش کراں. توجہ ہے جی. بسم اللہ جی. پہلا جملہ ہی جناب دے گوش گزار کراں جی. میں کو نہیں پتہ کون کیا پڑھ گئے کتنا پڑھ گئے جی. مضامین دا بھی نہیں پتہ. بہرحال میں بانیاں دی طرف حکم ہے یہ جملہ میں مضمون تو بڑا اوکھا ہے جڑا انہوں میں کو آکھا ہے تے ایک عزیزی میرے وچ جملہ پڑھ گئے. بہرحال میں حکم دیتا نے کہ شہزادے علی اکبر دے ایک جملہ سناؤ تے علی اکبر دے جڑا مضمون ہے وہ بہو اوکھے. میرے آقا دا فرمانے کو گھٹ پڑھو. میرے مولا فرمائندے نے اتھاں علی اکبر نہ پڑھو جتھاں لوگ نہ رووین. علی اکبر تو وڈا قضی ہے میرا بھیا کوئی نہیں. بولو علی اکبر تو وڈا قضی ہے. میں آکھنا چاہندا نم میں کو آپ گزرا تھوڑا محسوس تھی نہ پہ کون ہی تھا ایڈی دھوپ وڈی اگا تھی حسین تے سونے بچڑے دی شہادت پہ پڑھدا جڑے نیوے اٹھی سکدے بیٹھے رہو. ہاں ہاں جڑے گھا سکدے ہو انہاں واسطے کوئی پہاڑ نہیں پٹیندا پہ جڑا میں تو واقعی خدا دے بندے. مہربانی سے مہربانی بہو مہربانی سے بہو مہربانی سے ہوں تو ڈی مکتا پہ
دین دی تپیشی ختم تھی گئی. میں ان دی شہادت پہ پڑھدا جڑا ترائے دین دا تساہی میں صدقے تھی پوا. جڑے بندے اجے نہیں رونے کوشش کرو بابا جھولی وداؤ. دے گال نہیں سنی میں وہ گال ود سنے دا پیا. میرے مولا فرمائندے نوں تھا علی اکبر نہ پڑھو جتھوں کوئی رووے نہیں. ذاکر بھول بھی سکدے سہی بندے نماز ہی بھول ویندے نہ سو نہیں بھول دے بھول ویندے اسا بھول ویندے نماز ہی. کئی بندے آدھے میرے مولا فرمائندے میرا وڈا نقصان ہے علی اکبر نقصان نہ میرے مولا فرمائندے نے علی اکبر تو وڈا قضیہ میرا کوئی نہیں تے جڑا کربلا دا وڈا نقصان ہے علی اکبر نہیں او حصے بھیڑ دا برکا. جی بابا میں نوکر میں لکھواری اکھا جی جی بسم اللہ. میں کبانی حکم نہ دے ویا مضمون میں نہ پڑھا انہاں حکم دیتے میں ہی واسطے کوشش کریں دا پیا جی بسم اللہ. جڑے بندے رون دے پے ہو بچے تا اویں اولاد تا اولاد ہوندی ہے ایویں نہ سے بلکہ میں ایویں اکھاں اولاد ایک ایسا میوہ ہے جتنا کچا ہوئے اتنا میٹھا ہو گیا. بولو جھولیاں والے بتوں سے دعا دے پیا وے بیٹے کو تکلیف ہے بیماری کربلا دا صدقہ مجلس دا صدقہ مالک سی عطا فرماوے. ترے ٹائم ہوندے جڑا ماں پیو پتر دے منہ تو دید نہیں چاہندے جنہاں ہے کیتی ہوئے سمجھو بھائی. پہلا پہلا جڑا بال بولن شروع تھی وے بالی میں علامن شروع کرے کہیں بول پوے تھوڑا جیا لفظ ابو چاہے تو فون کر کے پورا گھر خوش تھی کرے سندن جاج بولے تے آج ابو آکھے سیدو کے منت پیا کرے نا جڑے تیری زبان تے لفظ ابو سن کے ایڈے خوش تھے انہوں نے عزت کی تھی کر کوئی نہیں بھی سنا. میں والدین دی گل پہ کرے چپ کر گئے تو فرمان سنو. میرے مولا فرمائندے اوندے کو نہ بولا کر جائیں تے کو بولن سکھائے نالے ماں پیو. میں تھوڑی گل نہ پہ کرے مطلب تسو کیا سوچو چاچا سی جڑے کچھ میں ڈٹھے ماں پیو اولاد دے نوکر ہوندے نے اجاں دنیا تے نہیں آندا تے خدمت شروع کرن دے پتر دنیا تے آندا تے وت خدمت وت ٹرن سکھاون وتوں دی خوراک وتوں دا لباس وتوں دی تعلیم وتوں دی شادی او دی شادی مکان تیار کر کے شادی کر کے وت مطمئن نہیں تھیندے وت دن ایندی اولاد دیکھو آ جڑا ماں پیو تڑی اتنی عزت کریندا ہے تے کو مجلس دا واسطے ہوندا حیا کیتا کر جی بسم اللہ. تے کو کوئی ہک سوٹ گن کے دے وے ولا ولا شکریہ ادا کریں دے تے والدین تیری کتنی خدمت کیتی ہے بیا کچھ نہیں تے خدمت کو ڈٹھا کر. جڑے بندے ہائے کر کے روندے پے ہو پہلا ٹائم میں بابا جڑا بچہ ماں دی جھولی چ الا پوے ماں پیو دے منہ دو دے دے رج دے نہیں. دوجا ٹائم میں کمالا دی قسم ہے جڑے ٹائم پتر دی داڑھی لہندی پئی ہوے نا اون ویلے بھی ماں پیو پتر دے چہرے تو دید نہیں چاہندا جنا ہے کیتی ہے. میں تریجا لفظ پہ رسینا تریجا اون ویلے پتر دے چہرے تو دید نہیں چاہندے جڑا پتر سہرے پاتی کھڑا ہوئے. جی بابا میں نو کر جنا ہے نہیں کیتی تھوڑا بھی سواب چھ ست رل گئے کیونکہ غمگین چہرہ تو ہے تھوڑا. میں کتاب اچ پڑھے کہ رومن دیا ست قسمہ ہن یہ جہاں مونجا چہرہ ہوئے ہوں دا نہ ہی رومن اچ لکھی جویں دے ہاں اگھن درجے اپنے ہوندن جتنا کوئی رو سکتا ہے. جڑے بندے ہائے کر کے روندے پے ہو یہ امام حسین کربلا دے میدان اچ ہر عمر دا بچہ دیتا ہے جڑا جھولی والا ہائی اے اینچے ہی کھڑے ہیں انہاں آکھے تیر پہ مرین دین پہلا اینچے ہی کھڑے ہیں وقت اینچے کی طرح اتنے میں کہ لفظ آدھر آندھا میں کمولا دی قسمے میں آدھر آندھا ایمیں جی پتر کو چاہی کھڑے ہیں نا تیر کو آندھا ڈٹھانے
کائنات دے وچ جیڑا صابر پیو کوئی بیا ہووے ہانا پتر کو ہٹا کے لے. یہ صرف حسین دا کام ہے جیڑے پتر کو نپ کے جی بسم اللہ میں نوکر, جی بابا میں نوکر. سہراں والے دتے نے مسلاں دا علی اکبر, جی بسم اللہ میں نوکر. علی اکبر او شہید چاچا سہی جن دے لان تے دوہے بھیڑ ویرا ہک بے کول لک لک کے رون دے رہے. امام دی کوشش ہی بھیڑ دے سامنے نہ رووا مت مر ونجے, بھیڑ دی کوشش ہی بھرا دے سامنے نہ رووا مت میرا حسین مر ونجے. علی اکبر دے لان تے رنے تہن لیکن ہک دوجے کو چھپ چھپ کے. ماتمی آزادار بیٹھے ہو, ایک عالم دین پڑھتے پہ ہیں کہ علی اکبر کو سکی ماں کیوں نہیں پالا. یہ دا جو سونا پتر ہے بات ماں آپ پالے ہیں نا, میں کمالا دی قسم ہے اوفر میں نے پہنی واسطے نہیں پالا. حضرت امام حسین امام ہیں جان دے ہیں, اگر سکی ماں پالے ہا تا ایڈو علی اکبر میدان دو ونجیا اوڈو ماں مر ونجیا. میرا مولا حسین جاندا یہ میری بھیڑ دا حوصلہ پالی سکدی ہے, موت دے ٹور سکدی ہے, برچی وی دیکھ سکدی ہے, وت جی سکدی ہے. جی بابا میں نو کر میں ای کدا نہیں اکھ جڑا وعدہ میں کیتی کھڑا تساں نہ روسو میں منبر چھوڑے سا. ہاں ہاں ایک گل کوئی نہیں کہ میں مکمل شہادت پڑھا, اگر تساں نال رلسو تے چار وین زیادہ کرے سا, اگر تو چپ کر ویسو تو وت میں کوشش کرے ساں کہ اگلے مصرے پڑھ کے دو چار جملے چھوڑے سمے جے بندے دی دید بھر. میرے مولا تے جو فرمان ہے یار جتوں کوئی نہ روے نہ پڑھو, اجے تو نہ رو سو تو نہ پڑھ سنا میں. جے تک تساں جھولی ودھا سکدے ہو تساں منگو, تو سمے کو نہ سو جوان دی موت ہی ہو جے موت ہوندی ہے جے کو ہر کوئی روندا ہے. بابا دشمن ہی روندا ہے کہیں دا جوان مر ونجے نا تے لوگ آکھن یار تیرا تو دشمن ہے, تے دشمنی اپنی جا تے نقصان وڈا تھی ہے. یہ ہوتے نا صحیح. جی بابا میں نوکر میں کمالا دی پاک مزار دی قسم ہے جوان کوئی مر ونجے تو دشمن روندے نا, امام حسین دا او جوان ہے جے کو ملک الموت رنے. جی بابا میں نوکر شبیر دوڑے کیا دے ناراض نہ تھی میں. جی بسم اللہ میں لکھ واری اکھاں جڑے بندے ہائے کر کے روندے پئے ہو, پیو پتر دے ہن چھتی ودے کتنے بابا چھتری ودے میں ادھر نہ چھتری ہزار ہوئے ہتھوڑے علی اکبر سونا جو بہوا چلے بندے ہے کر کے روندے پہ ہو, مظلوم کربلا اوکھے ٹوڑن علی اکبر کو گھوڑے تے چڑھائے آنے. آج دی دور حضرت دی اچھی گڑی کارے بولو جیڑے بڑھڑے بیٹھے ہو تو ساں کدھا لٹھے کوئی پیو کار دا گیٹ کھول کے پتر کو آکھے آؤ بہو نہیں آدھا, ہمیشہ پتر گیٹ کھولیں دے بھاویں کوئی جیڑا وڈا افسر نہ ہوئے تو بھاویں منسٹر ہی ہوئے ہمیشہ پتر گیٹ کھولے سی. ایمیں ہے نا میں کو ممبر دی قسم ہے ایمیں رکاب نب کے تے جھوکیا دینا آ پیر پا او پیسے او بسم اللہ او بھی سیدہ دے ہائے او میرا تصاب بابا, ہائے او میرا مسافر بابا, ہائے او میرا پردیسی بابا. جی بابا میں نوکر میں لکھواری آکھاں جڑے بندے روندے پہے ہو, مظلوم کربلا نے پتر کو گھوڑے تے چڑھائے علی اکبر سرکار. او آرام نال بابا آرام نال او خیر. علی اکبر گھوڑے تے اجازت سیدہ بی بی راضی ہوون مخدوم میں کونین حادثات تو محفوظ رکھے, شبیر دے ذاکر مظلوم دے ازادار, شاللہ دنیا بھی دکھنج کدے ہی نہ رومن. دعا کیتی کرو ذاکر کو جدیں دعا کیتی کرو حسین علیہ السلام دی وجہ تو کیتی کرو. پس یہ سوچا کر جو شبیر دا ذاکر ہے اجے نہیں بھی یہی سمجھتا ہی واسطے دعا کیتی کر جو غریب دا ذاکر ہے. ہاں بابا میں نوکر میں لکھواری اکھاں جڑے بندے روندے پئے ہو انتظار میں مقاڑے وہاں میں نے امام پتر کو گھوڑے تے چڑھائے چند میری آنکھیں چک ہوئے جی میں تو تا جوان ہے یار تیرا تا حق بندہ ہے تو تا میرے دیکھنا ایمیں واگ نب کے چڑھائے آنے تے پتر دے ہاتھ رٹھنے تے رو کیا کہ نہیں کواری لائے آو. علی اکبر لتھے تے پہلے پہلے ہاتھ چم کے آدھن میرے نانے دے ہاتھی ہوئے ہیں میرے نانے دیا سوڑی انگلیاں نوکر سائی میں نوکر میں لکواری اکاں وط لہایا نے میرے نانے دیا اکھیں ایویں ہیں, وط لہایا نے میرے نانے دے رخسار ایویں ہیں, وط لہایا نے میرے نانے دیا زلفاں ایویں ہیں.
علی اکبر دے بابا میں نہ ونجا میرا امام دے ونج بابا میں کجو ولا ولا سڑے دیو میرا امام پتر دے منہ دے کیا دے اج میں ہوما علی اکبر تے تو ہویا حسین وقت تک نوکر سے میں لکھواری اکھاں وقت تک پتہ لگیا جو جوان بچڑے کو موت تو کیویں ٹرندے جی بابا میں نوکر میں لکھواری اکھاں جڑا بندہ اج تک نہیں رنا مظلوم کربلا نے آکھے علی اکبر ونج بابا تو سا میں سڑے دیو میرا مولا فرمائے وعدہ ہویا ہن نہ سڑے سا علی اکبر گھوڑا ٹورے امام ٹورنا شروع کیتے میں کو مولا دی قسم ہے علی اکبر گھوڑا تیز ٹورے شبی تیز ٹورنا شروع کیتے علی اکبر گھوڑا دوڑائے میرے امام دوڑنا شروع کیتے علی اکبر مزید گھوڑا تیز بھجائے شبیر امامہ لہا کے کمر بدیے ایویں کمر بن کے تے زمین تو دیکھ کے دن میرے پیروں جو نکل ونج میں کو نہ نہ دیکھن دے یہ منظر ڈٹھے میرے المال شیر اکل مار کیا دے واگرو قرآن ودا جڑ دئی جی بابا میں نو کر الحمدللہ سونی تیاری کیتی وے مزید تھوڑی جی تیاری کرو تے میں جملہ پڑھ کے انتظار مکانے وا بھائی دے حوالے ممبر چکرا جڑے بندے وین کر کے روندے پیو غیرت والے علی اکبر گھوڑے تو لتھن بابے دے قدمیں چوں میں نے وہ سڑے کیا دے بابا جان تساں تا کہ میں نہ سڑے ساں مولا فرمائیں تے میں سڈا تا نہیں پانی کو بھا لگ سکدی حجت خدا دا قول غلط نہیں ہو سکدا میں تے کو سڈا تا نہیں میں اے تے نہیں آکھا جو تیرے نال ہی نہ آساں علی اکبر ہن تو جڑے جنہاں دی اولاد ہے سونے بچڑے دا صدقہ مالک تھوڑی اولاد دی زندگی دراز کرے ہن سر چا تے میں دیکھ مصلی تے رونے تا علی اکبر دے بابا جان ہن میں نہیں وجنا میرے امام دے نہیں تے وجنا ہے تے وجنا ہے میں ٹورنا ہے تے لامنا ہے میں چامنا ہے میری تیرے بغیر نبدی ہے میری نانے بغیر نہیں نبدی علی اکبر جی بابا جان فرمیندن پوتر انج ملدن بولو وہ جڑے پوتر بیٹھے ہو پوتر دی عزت پیو کو انج ملے بولو فرمیندن پوتر انج میرے دیکھے چانے پوتر انج ملدن علی اکبر تیرا ہن آخری ٹائم میں انج نہ مل آج ہاں اللہ کی میں دل میں کوہان اللہ میرا نانے دیا شکلا اللہ بچڑا جی جی نوکر میں لکھواریا کنی جی بسم اللہ میں نوکر میں لکھواریا کن جڑے بندے روندے پئے ہو ہن وی بندے کافی روندے پئے لیکن کچھ بندے چپ بھی بیٹھن اے میں تو کو آکھے کہ مولا دا فرمان ہے جی تا کوئی نہ روے اٹھا لے اکبر نہ پڑھو اور میں ہن ایویں کرے نا کہ جی تا گریہ گھٹ تھیندا پیا میں مضمون رات چھوڑ دیندا شہید عرفان حیدر عبدی صاحب مالک انہوں نے درجات بلند کرے وہ فرمائندے ہیں علی اکبر پڑھن دا حق کیا ہے علی اکبر کیویں پڑھنا چاہیے وہ فرمائندے ہیں علی اکبر پڑھن دا حق یہ ہے جو علی اکبر پڑھن دے بعد پڑھن والا مر ونجے وت حق ادا ہے علی اکبر پڑھن دا جی بابا میں نوکر میں لکھواری جی بسم اللہ میں نوکر میں لکھواری اکھاں جڑے بندے وین کر کے روندے پئے ہو میرا امام دے ہن ونج اللہ دے حوالے پتر کو گھوڑے تے چڑھایا نے علی اکبر گھوڑا ٹورے میرا امام کنڈ تو دے دکھنے ڈیر سارے جملے چھوڑ دتے جے تک دس رہے میرا امام دے دارے جڑا گھوڑا فوجا چ لکے نہ سہی میرا امام ای میں واپس ولے جی میں کوئی مالی باغ اجاڑ کے ولدا ٹبے دے نال ای میں بیٹھن جی دور دا تھکا ہے مسافر تلیاں ٹیک کے باندھے میرے امام میں بیٹھے تھے جنگ شروع تھی گئی اللہ اکبر وت دوجے پاس اللہ اکبر وتی پاس اللہ اکبر میں تو سارے سارے واسطے دعا پنگنا اللہ تے کو مجلس دا واسطہ ہے تے کو حسین دے سونے پتر دا واسطہ ہے انشاءاللہ کوئی پیو اپنے پتر دی یہ آواز نہ سنے جڑی حسین سنی ہے کیڑی بابا میری مک گئی وی شبیر زمین تے ہاتھ مار کے دن میری وی دید مک گئی ہے تو جواب دے میں تیرے آواز تے ٹردا سا جی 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 بابا میں نو کر الحمدللہ الحمدللہ جڑے مندے وین کر کے روندے پئے ہو اینو امام حسین اوکھے ٹرن نو دئی کنا دا لڑ ہلائے مظلوم کربلا دے قدم رکن اللہ میں کن تھار تو سا جان دیو اگر اپر پنجاب وچ جملہ پڑھن ونجے تے تشریح کرنی پوندی بھئی ساڈے علاقے دے لوگ ایویں آدن تے ہن تو سا تے نہ گالیں کو جان دیو سالے علاقے دے وچ اگر کہ ماں دا پتر مر ونجے نا سائیں تا لوگ ڈائریکٹ نہیں آدے جو پتر مر گئی سیانے بندے ایویں نہیں آدے ایویں آدن ماں کو دیکھ کے آدن تیرے پتر کو کچھ ہو گئے
دائی جڈا دروازے تے جھڑی ہے نا تے آلیہ بی بی تو دے کیا دی جی میں حسین کو ٹردا دی ٹائم تے دے چن کو کچھ تھری گیا ہے آواز دی ماں جی بسم اللہ میرے حسین کو سو دے دائی کنا دے لڑ لے شبیر دے قدم رکے نواز دی اللہ میں کن ونیا ہاتھ فی غیبی دے آواز دی واپس ول ونی بہن برکا پا کے در تے کھڑی ائی علی اکبر جانے تے میں خالق اکبر جانا امام واپس ولے دو درداں دے سمندراں دا نا ہی وی حسین تے علیا کریم کربلا میں اوکھے ٹرن میں صدقے تھی پو یا سیدا جتنے بندے روندے پئے ہو امام حسین میں بالکل دروازے دے قریب ہے تو سو میں کو جواب دیو کہیں دا جوان بچڑا مر ونے اللہ نہ کرے تے او بیٹھا ہوئے اتھاں اتھاں بندہ کو پرچاون اللہ سامنے نظر آ ونے نا اون دے نال علامن دی لوڑ نہیں پوندی او اتھے ہی وین کرنا پے وندے ایویں ہے اینو ہی عام نہیں پر ہوئی عام نہیں خودو او ہے جڑی بھرکا چ لکیندی رہی ہے ایڈو او ہے جڑا نہ سمجھ کے چمدے رجدا ہی نہیں امام حسین جڑا بالکل دروازے دے قریب ہے نا بہن بھرا تو دیکھ کے دی میرا بچڑا میرے امام دے پتر لے گئی ائی بی بی یاد ہے کلا جو روندا وتے پلے دی میں رہیاں بی بی آدھی ایوے نرو تیڈا ہاتھ نپ کے علی اکبر دی لاش تے میں گھن ولیا میں دائی ماما دے علی بین تاہی ککبر ہے مامے لکھ تر ونجین تیڈا برکا میں کو بہو پیار ہے جنے بندے رون دے پہو میں کو جواب دے ہو جے کم برکا علی اکبر تو ڈھیر پیار آئی رب جانے شام غریبا جڑا بی بی آدھی آدھے ایک میری چادر لے گئی بی بی آدیا دیکھ میں نہ برکا لٹا جی بابا میں نو کر میں لکھوار یکاں جڑا بندہ نہیں رو سکتا موتلے کر باوے اساں جڑے ذاکر دے ہر گال کو سمجھنا چاہی دے یہ تلے مو کرنے دا مطلب کیا ہوندے کیوں آدے بندہ کدائیں سوچا وے کہ ذاکر کن پوچھتا صحیح تے کو کیوں آدے جو ہاں جنہیں آدھی تا تلے موکار ای واسطے آدے جو اپنیاں خوشک کھا مومنہ کو نہ دکھا انہ کو گواہ نہ بنا مومنہ دو اون ہے لے ڈٹھا کار جنہ تیریا سیڑھا لڑ دیا پہیاں ہوئے تیرے مرن دے بعد مومن دعا کرین مجلس شبیر کو بہروں دائی اللہ ازادار کو بخش دے جی بابا میں نو کر میں لکھوار یکا یا سیدا جی بابا میں نو کر جڑے بندے آئے کر کے جی بابا میں نو کر میں لکھوار یکا جڑا بندہ جن تک نہیں رنگا جی بابا میں نو کر بی بی آدھیے میں پتر کو ملنا چاندیا میرا امام آدھے وعدہ ہویا میں تے کو جیندہ ملے سا بی بی آدھیے جیندہ ملاوے تو میں دعا پئی کریں دیا بیڑ دی دعا دی چھان تیلی اکبر دا بابا ٹور پے تیرے تلیوں کئی دفعہ جھڑے تے کئی دفعہ اٹھائے چوتھی دفعہ تلیوں ٹے کے اٹھنا پیا ہائی پاسے نہ لٹھنے جبرائیل سر تے تاج کوئی نہیں میں نہیں ماما دے جبرائیل بھیرا ان کیوں ودروں نے قدمہ تے جھڑ پیا ہے حکل مار کیا دے میں کلا تنا ودروں دا عرشی کربلا ہی جا دے علی اکبر دی لاش تے وجنے او تے دے نانے دائی ماما کوئی جی ٹائم دے حوالے نال گریا فٹے ٹھیک ہے این ٹائم دے مطابق کتنی ہونا چاہیے ہے لیکن جی میں علی اکبر پڑھتا پیا اویں گریا ٹھیک نہیں کوشش کرو جڑے بندے ہائے کر کے روندے پئے ہو ماتمی آزاداں میرے امام او کھٹ رہے ایک عالم دین پہ پڑھتے ہیں ضعیف عالم دین او پہ پڑھتے ہیں جو میرے امام ارکا تے زانوان دے باہر کتوں تو رہے خیام تو علی اکبر تک ارکا دے باہر نہیں تو رہا او پہ فرمین دین جے تک جھنڈا ہائی تے اٹھدا ہائی تے علی اکبر نظر نہیں آندا او تک تا اٹھدا رہے ممبر دی قسم او پہ فرمین دے آئے نا اٹھ قدمان دے فاصلے تے جھنڈے نو تو اٹھی نہیں سکے ਇਵੇਂ ਇਰਕਾਂ ਦੇ ਬਾਹਰ ਜੁਰ ਗਿਆ ਦੇਰ ਜਵਾਬ ਨੇ ਮੇਰੀ ਦੀਦ ਮੁੱਕ ਗਈ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਮੇਰੇ ਨਾਲ ਲੈਂਦਾ ਰਹੇ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਲਖੋਰੀਆ ਖਾਂ جی بسم اللہ میں نو کر میرے امام نے میں ڈٹھے علی اکبر جی بابا علی اکبر میں نو کر سائیں علی اکبر جی بابا جان سیدہ دے میرے لال
میرے نال لا علی اکبر دے بابا ماں دی عزت دا واسطے وتو گل بھی آ جڑے جوان بیٹھے ہو سیدو کے ہاتھ بدی کھڑا بڈھڑے پیو کو اوکھا نہ تھی ونڈی تکار جے تک اتنا اوکھا پالے اون پیو کو اوکھا نہ تھی ونڈی تکار جڑے جوان بیٹھے ہو علی اکبر ڈٹھے جو پیو کوشش بھی کرے دے جو پیو دے چے پتر دے چہرے تو مٹی صاف کرا علی اکبر دے بابا ماں دی عزت واسطے سر جھکا امام نے سر جھکایا علی اکبر پیو دے چہرے تو مٹی صاف کی تھی ہے آدھے بچڑا مر ونی تیرے چہرے تے خاک کیوں ہے او بابا میں تا گھوڑے تو جھڑا تیرے چہرے تے مٹی کیوں ہے میرا امام آدھے تو ہک دفعہ جھڑے علی اکبر میں قدم قدم تے جھڑ داریا آداریا مسلمانوں میری دید مک گئی او میرا نانے دیا شکلا لا بچڑا جی جی بابا میں نو کر بس گل ختم جڑا وعدہ کیتا ہے ٹھیک ہے گریا لیکن جی میں چاہدا ہم اویں نہیں میں اگلے جملے تے مکا دے سا مکمل نہیں جڑے بندے ہائے کر کے روندے پے ہو میرے امام دے چن علی اکبر آواز آندی ہے جی بابا سیدا دے میرے لال حقت نال سلام ہاں بابا یہ حد دے تلے ظلم دا سامان ہے سیدہ دے ہی ارادہ میں حد چاہاں بابا جی میں دل لئی ازما شبیر فال پر چے چاہت پائے ہی میں ہاتھ پائے ہی میں ہلائے با چھوڑ دیتا ہے علی اکبر دے بابا دل ڈر گی آئی نا میرا بچڑا میرا دل نہیں ڈرا دے دا پیا نبیاں دی کتارے دیکھو نبی آیا کھڑا ہے جائے اکھی تے پٹی بدی ہے جناب ابراہیم آدھے حسین میں روندہ کھڑا علی اکبر آدھے میری کروٹ بدل میں دے دوں آیا کھڑے جائے ہاتھ تے پیر بنوائے ہیں جناب اسماعیل آدھے میں روندہ میں تمہیں ازادہ رہو علی اکبر آدھے دادا اسماعیل مینا دے مقام تے جنت دا دمبا زبا ہو گیا ہائی غیرت علی آدھے تو بچ گیا ہوئے جدہ گھار آیا ہوئے تیرے گلے تے چھری دا زخم آئی تیری ماں حاجرہ نٹھائی زمین تے دھتی آئی تے مر گئی ہائی اپنی ماں دا زبر نٹھاوی میری بھیڑی دو دے او میری چار سالہ دی بھیڑ دے بال کھلے آئے جیڑی آدھیا اجازت دے وے میں بہر دھائی مکہنا جی بابا میں نوکر میں لکھواری اکھاں جی بسم اللہ میں نوکر جڑے بندے روندے پہ ہو علی اکبر دے بابا برچی کڑھو میرے امام نے حلاق کے بعد چھوڑ دیتا ہے علی اکبر دے بابا ہن کیوں چھوڑا وے میرا امام دلال جڑی برچی تے کو لگی ہیں دیا ترائے نو کہیں ہیک نو سدھیے دو نو کمڑیوں ہوئی ہیں اگر برچی کڑھے نا تا تیرا جگر نہ لاندہ ہے اللہ درجات بلند کرے میرے بابا نیاز حسین شاہ صاحب انہوں دا جملہ پیا پڑھدا جنا کے جو دو نو کمڑیوں ہوئی ہیں برچی کڑھے نا تا تیرا جگر نہ لاندہ ہے سینے تو ہاتھ چاکے دوے ہاتھ پیو دے کیا دے ہون میرے جگر دی کہیں لوڑائی آدھے بابا آوڑ دے نبی کھڑے دے دے لی اے بابا اللہ خود ازا میں بطول دا جی جی بابا میں نوکر میں تھائی پیا مکیندہ مرحوم آگا حسین بکھر والے اتھائی جڑے آن دے ہیں وہ ممبر ہٹا گل دے ہیں اتھا ممبر ہٹا گل دے ہیں میری جرت نہیں وہ تو بزرگ ہیں میں جملہ انہاں ماں کو پیا پڑھدا علی اکبر دے بابا برچی اویں کڈ جویں میں آکھاں میرا امام دے کیویں کڈا علی اکبر دے بابا سجا زانو چھاتی تے رکھدا یا علی کر کے برچی کڈ نبیاں کو دکھا یہ جڑا لفظ پڑھدا پیا ایتھے منبر پہ چھڑے نا چکری دے علاقے میں مجلس پیا پڑھدا ہے کہیں دے گھر وچ مجلس آئی میں مجلس پڑھدا پیا ہے اس سے موضوع دے اوتے حکم ذاکر نے ربائی پڑھی ربائی پتہ نہیں میں کتنے دیہاڑی ربائی تے روندا رہیا
وہ پہ پڑھ دے ہیں زاکری تھی مکھیں دا پیاں وہ زاکر پہ پڑھ دے ہیں امام حسین علیہ السلام دے ازادارو جدہ ابراہیم علیہ السلام نے چھری چلائی ہائی چھری چل گئی تے جدہ آنکھی تو پٹی کھولی ہے جٹس پوتر بچ گئے دمبا زبا ہو گئے آواز آ دیا میرا اللہ میری قربانی قبول کوئی نہیں خالق دی آواز آ دیا تیرے پتر دے بدھے ہتھاں تے شبیر کو ترس آ گئے ہن میں کو جواب دے او جڑا کہیں دے پتر دے بدھے ہاتھ برداشت نہیں کرے گا اون دی دھی قبر دے وچ اور رسیاں نال جیڑی آدھی آئی بابا میں کباری چکے